بچݨ دی امید نہیں، نماز دا وقت گزر رہے، اتنا پتہ ہے جو میری نماز باقی ہے۔ مولا کوئی پتہ نہیں بچساں یا غرق ہو ویساں، کنارے لڳساں یا نہ لڳساں، تے نماز تاں میں حالے نہیں پڑھی، کیا ہݨ معاف ہے؟ بعد قضا چا پڑھاں؟ میرے آقا فرمیندن، اگر ہوش و حواس باقی ہے، معاف اتھے بھی نہیں۔ اگر اتنا احساس ذہن اچ ہے نا، میں نماز پڑھنی ہے تے وقت گزر رہے، فرمایا اتھائیں نیت کر کے جتنی ممکن ہے ادا کر، معاف نہیں، قبول کرݨ والا علیٰ کل شیء قدیر۔ صلاۃ الغریق، صلاۃ الخوف۔ ہݨ بھلا جملہ ذہن اچ لے آؤ، نماز دی قضا ہے تے مجلس دی قضا نہیں۔ ہݨ ذہن ضمیر کیا آہدے، کہیں پڑھے لکھے دا جملہ ہے یا کہیں جاہل دا؟ ہݨ کے پتہ لڳدا ہے نماز دی قضا ہے تے مجلس دی قضا نہیں۔ اس جملے دا کوئی تعلق ہے مکتب اہل بیت نال؟ جاہلا، تینوں کہیں آکھے نماز دی قضا ہے؟ او تاں اس صورت وچ ہے جݙاں بے بس ہو ڳئے، ہوش و حواس ہی قائم ہی نہیں، غفلت گزر رہی، کتھے قضا تے کتھے ادا۔ اے تاں وت اس کریم دا احسان ہے، آہدے توڑے وقت گزر ڳئے، ہݨ ہی ضمیر زندہ ہے تے متوجہ ہویا ہے۔ جوانی دی قضا کیتی ہوئی بستر موت تے چا پڑھ، ہݨ بھی میں رحمان قبول کریساں۔ قضا دی اجازت نہیں، رعایت ہے۔ اس واسطے میرے محترم، ایسے جملے پڑھݨ والے دا مکتب اہل بیت نال کوئی تعلق نہیں۔ علی والا نمازی ہوندے، علی والا غیور ہوندے، علی والا دیندار ہوندے، علی والا واجبات دا پابند ہوندے۔ نمازی ہے ہی او جڑا عزادار ہووے، عزادار ہے ہی او جڑا نمازی ہووے۔ وقفہ نماز آکھیے، بندے گھبڑیج ویندے، سائیں تسلسل نہیں رہندا، مجلس دا ماحول نہیں رہندا۔ تیری مجلس خراب ہوندی ہے، داویں نوں کربلا دے غریب جنگ روک کے نماز پڑھی۔ داویں دے دوپہر ڈھلے، ہک صحابی کھڑا دے، فرزند زہرا، دل چاہندے زندگی دی آخری نماز تہاݙی ابتدا اچ ادا کر لئیے ہا۔ انج ہاں ٹھرے نا بتول دے زخمی پتر دا۔ پتراں تے بھراواں دی موت دا مارا شبیر۔ میرے آقا فرمیندن، ہاں پڑھسائیں نماز، انہاں وسدیاں تیراں اچ پڑھسائیں۔ انج پڑھسائیں نا راہندی دنیا تک یاد رہسی جو کہیں نمازی نماز پڑھ ڳیا۔ پڑھیے نماز۔ اور انج ہاں ٹھرے بتول دے پتر دا۔ فرزند زہرا دے ہتھ دعا دے بلند ہوئے۔ جعلک اللہ من المصلین۔ ہتھ دعا دے بلند کر کے پئے فرمیندن، او خدا تینوں نمازیاں نال محشور کرے۔ کیݙے اوکھے وقت ہی نماز یاد کیتی۔ 11 دی رات علی دی دھی پڑھی ہے نماز۔ تیرے میرے گھر ہک جنازہ ہووے، نماز یاد نہیں رہندی، تے جیندے دروازے تے کم از کم 72 جنازہ۔ عام جنازے تاں نہیں، شبیر جئے بھرا، عباس جئے ماݨ، اکبر جئے ٻچڑے۔ ڈھیر سارے کم کر لئے۔ خیمے جل ڳئے، چادراں لٹی ڳئیاں، پردے دار اکٹھے کر کے، بھرا دے یتیم ڳول کے، 54 سال دی ضعیفہ دھی علی دی، بھرا دی نسل بچا کے۔ اپݨی نسل مکا کے بھائی۔ اجرکم علی اللہ، سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو۔ اے اپݨی جوڑی کوہا کے، بھرا دی نسل بچا کے، وت 11 دی رات دی نماز قضا نہیں کیتی۔ ہر صاحب منبر پڑھدے نا، اوکھی آئی 11 دی رات دی نماز، کوئی شک نہیں۔ واقعاً ٻہوں اوکھی آئی۔ لیکن میں حقیر آہدا رہناں، 11 دی رات دی نماز ودی سوکھی ہئی۔ پچھو عابد حسین کیوں کھڑا آہدیں؟ کوئی سوکھی ہئی شام غریباں دی نماز؟ توں کیوں کھڑا آہدیں جو علی دی دھی دی نماز سوکھی؟ میں آہداں ݙو وجہ توں آہدا کھڑاں جو 11 دی رات دی نماز سوکھی۔ پہلی وجہ اے ہے جو ہتھ آزاد ہن۔ اجرکم علی اللہ بھئی، مولا تہاݙیاں دھیاں دے پردے سلامت رکھے۔ پہلی اس واسطے کھڑا آہداں جو 11 دی رات دی نماز سوکھی، ہتھ آزاد ہن، تیمم بھی سوکھا کر لیوسس، تکبیرۃ الاحرام بھی سوکھی۔ توڑے 11 دی رات ہئی، رات دا پردہ تاں ہا۔ شریفہ، اوکھی ہئی نماز جیڑھی 11 دی ظہر ویلے پڑھی اس۔ اجرکم علی اللہ۔ سوائے غم حسین دے کوئی آندے ویکھو۔ اور جتنی ہمت اور طاقت ہے، دو دے دو جملے، نمازی تشریف فرماؤ۔ ہاں، ہک نفسیاتی جملہ نا، مغربین ویلے گھر جو ویسیں نا، تیری بیٹی ہووے کنیز زہرا، سر تے برقع ای ہوسی، چادر ای ہوسی، ویڑھے اچ بابا بیٹھے، بھرا بیٹھے۔ اے شریف زادی دی غیرت تے حیا دا تقاضا ہے، تیری جوان دھی صحن اچ نماز نہ پڑھسی، برآمدے اچ نماز نہ پڑھسی، آکھسی میں کنیز زہرا ہاں، ویڑھے اچ بابا ای موجود ہے، بھرا ای موجود ہے۔ شریف زادیاں بند کمرے نماز پڑھدیاں ہن۔ تیری غیرت دا ایمانی تقاضا ہے، ذرا سوچ، 11 دا ݙینہہ، چادراں لٹیاں ڳئیاں، چٹا ݙینہہ ہا، بھرا دے قاتل ویکھݨ آلے ہن، پڑھݨ آلی علی دی دھی ہئی۔ اللہ ڄاݨے 11 دے چٹے ݙینہہ علی دی دھی نماز کیویں پڑھی۔ اور اڳلے جملے میرے نہیں، نہ کہیں ذاکر اور خطیب دے، نہ کہیں شاعر دی محنت۔ چوتھے آقا دا جملہ ہے، مع تلک المصائب والمحن النازلہ۔ جتنے ݙکھ آئے نا، جتنیاں مصیبتاں آئیاں، ان عمتی زینب ما ترکت نوافلھا اللیلیہ۔ جتنے مصائب آئے نا، کربلا توں لے کے شام، میری پھپھی نماز فریضہ کیا، نماز شب وی قضا۔ اٹھ دی کنڈ تے ویلا ہوئے تاں اللہ اکبر۔ اور اس جملے دی وضاحت میرے استاد محترم ملک صاحب قبلہ فرمیندے ہوندے ہن، پاݨی ملے ہا تاں وضو کرے ہا، پاݨی نہ ملے ہا تیمم کر کے اٹھ دی کنڈ تے ویلا ہوئے، اللہ اکبر۔ کہیں ٹبے دی گیڑ نال، کہیں محمل دی اوٹ نال، کہیں زندان دی دیوار نال، جتھے وقت نماز ہوئے، اللہ اکبر، توں ہی وݙا ہیں، میں 1.25 لکھ دی محنت بچاویں۔ اجرکم علی اللہ۔ بس ہمت ہی نہیں رہی، دو دے دو ہوئے۔ وت اوکھی ہئی نماز جیڑھی شام دے دروازے تے پڑھی۔ اتھ آ کھڑی جتھے آوݨ دے لائق نہیں۔ کوئی آہدا ہے ہک اذان سݨیس، کوئی آہدا ہے پنج اذاناں، کوئی آہدا ہے 15 اذاناں سݨیاں علی دی دھی۔ عزادار سجدے رہے، بازار کھڑیاں رہیاں، علی دیاں دھیاں سجدے رہے، دربار کھڑے رہے، پردے دار۔ میں آہدا رہناں کوئی اختلاف نہیں، کہیں ہک اذان لکھی ہے یا 15 اذاناں۔ میں تاں اتنا آہدا رہناں، بھاویں لحظہ ہی کھڑی رہی ہے، ہئی تاں علی دی دھی۔ بھاویں ہک لحظہ ہی کھڑی رہی ہے، ہئی تاں عالیہ بنت علی۔ کجا شام دا بازار، کجا علی دیاں دھیاں۔ اجرکم علی اللہ۔ مولا تہاݙے آنسو قبول فرمائے۔ تہاݙے کولوں پچھداں، 15 اذاناں جو سݨیاں تے چوتھا آقا فرمیندے، میری پھپھی نماز شب وی قضا نہیں کیتی۔ سوکھی ہئی نماز جیڑھی شام دے دروازے تے پڑھی ہس۔ اڳلے جملے میرے نہیں، علامہ محمد تقی شاہ صاحب قبلہ فرمیندے ہوندے نا، جݙاں بازار داخل ہوئی ہے، حالا پیشی نوں دیر ہئی آ۔ بی بی آہدی ہے، سجاد سہارا ݙے، میں نہ پئے فرمیندے ہن، تیمم واسطے علی دی دھی دیوار نال پیشانی لائی ہے۔ قبلہ پئے فرمیندے ہن، جݙاں شام ٻیٹھی ہے علی دی دھی آ، ایہو ویلا ہا جݙاں سجاد دا ویݨ بلند ہوئے۔ آہدے ہن، ہائے کاش مینوں ماں دا ڄایا ہووے۔ آہدا ایکوں جا شام دا بازار پڄا علی دیاں دھیاں۔ آہدا ہائے کاش مینوں ماں دا ڄایا ہووے ہا، میں پھپھیاں تے بھیݨاں نال بازار۔ الحمد لله رب العالمين. اللهم إنا نسألك زيادة.